ثانیہ کا هو الابتر صدق اللہ العلی العظیم۔ قرآن کی ابتدا پہ بلکہ بآواز بلند صلوات اللہم صلی علی محمد و آل محمد۔ بار دیگر اپنی زبانوں کو معطر کیجئے مل کے بآواز بلند صلوات اللہم صلی علی محمد و آل محمد۔ جو باہر افراد تشریف فرمائے ان سے گزارش ہے کہ اذا خانہ کے اندر تشریف لے آئیں۔ آغاز مجلس میں دعائے حدیث قصہ کی تلاوت کا شرف حاصل کرنا چاہوں گا اور اس کے فوراً بعد علامہ سید احسن علی کاظمی صاحب آف ملتان آج کی اس مجلس سے خطاب فرمائیں گے، اور ان کے فوراً بعد ذاکر اہل بیت مصور غم جناب علی عباس جویہ صاحب وہ آج کی اس مجلس سے خطاب فرمائیں گے۔ دعائے حدیث قصہ کی تلاوت کا شرف حاصل کرنا چاہتا ہوں، اور ابتدائے دعائے حدیث قصہ میں مل کے بآواز بلند صلوات اللہم صلی علی محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان فاطمة الزہراء علیہ السلام بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ قال سمعت فاطمة انها قالت دخل علی برسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمة فقلت علیک السلام قال انی اجد فی بدنی عزفا فقلت له عزك بالله آبته من الزوف فقال يا فاطمة تعطيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وسرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله فمكانت الله ساعة وإذا بولدي الحسن عليه السلام قد اقبل وقال السلام علیک یا اماں فقلت وعلیک السلام یا قرۃ عینی وثمرات فؤادی فقال یا اماں انی اشم عندک رائحات طیبات کانها رائحات جد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ فقلت نعم من جدک ذات الکساء فاقبل الحسن والکساء وقال السلام علیک یا جدہ یا رسول اللہ حتى ظلني أن أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا صاحب حوزي قد أذنت لك فدخل معه تحت الكساء فمكانت الله ساعة وإذا بولد الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا قرة عيني وثمرات فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحات طيبات كأنها رائحات جد رسول الله فقلت نعم من جدك وأخاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جداه والسلام عليك يا من اختار الله وتعزلني أن أكون معكم تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معه تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحات طيبات كأنها رائحات أخي وابن أمي رسول الله فقلت نعمها وما ولديك تحت الكساء فأقبل علي بالكساء وقال السلام عليك يا رسول الله يتعذلني أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا وخي ويا وسيي وخليفتي وصاحب لواعي قد أذنت لك فدخل علي تحت الكساء ثم أتيتنا بالكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتعذلني أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ برسول الله بطرف الكساء وهما بيده الجمنة إلى السماء اللهم إني هؤلاء أهل بيتي وخاصتي وهمتي لحمهم لحمي ودمهم دمي
يلمني ما يلمهم ويازنني ما يازنهم أنا هربا لمن هربهم وسلما لمن سلمهم ودوا لمن آذاهم ومحبا لمن أحبهم مني وانا منهم فجل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكة ويسكان السماوات إني ما خلقت السماء مبنيات ولا أرضا مدحيات ولا قمرا منيرا ولا شمسا مضيئات ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها. فقال جبرائيل يا رب أتعزلني أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت السماء مبنيات ولا أرضا مدحيات ولا قمرا منيرا ولا شمسا مضيئات ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد آذن لي أن أدخل معكم فلتعزلني يا رسول الله. فقال رسول الله عليك السلام يا أمين نبي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لي أبين الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة النجي ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعاتنا ومحبنا إلا ونزلت عليهم الرحمة ووفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام إذا والله فزنا ما فاز شيعاتنا ورب الكعبة. فقال برسول الله صلى الله عليه وآله يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجي ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعاتنا ومحبين وفيه مامون من الله وفرج الله همه ولا مغمون من الله وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي عليه السلام إذا والله فوزنا وسويدنا وكذلك شيعتنا فازوا وسويدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد بارے اللہ محیط الپاک صدقے محمد وآل بیت محمد کی عزت و عظمت عصمت و طہارت کے صدقے میرے مالک بالخصوص امام نقی علیہ السلام کی عظیم شہادت کے واسطے میرے مالک آج کی اس محفل کو دعائے حدیث کے ساتھ کو تلاوت کلام مجید کو جس میرے بعد جتنے بھی احباب نے میرے مالک مجلس سے خطاب کرنا ہے اور جو عزادار یہاں چل کے ہیں سب کی حاضری کو میرے مالک اپنی بارگاہ میں منظور مقبول فرما. بہر اللہ محمد و آل محمد کی عزت و عظمت کا واسطہ میرے مولا امام نقی علیہ السلام کی مظلومانہ شہادت کا واسطہ میرے مالک آج کی اس مجلس کو ہم بارگاہ امام زمانہ علیہ السلام میں پیش کرتے ہیں قبول و منظور فرما. میرے مالک ہمارے آقا و مولا ابن الزہراء صاحب العصر والزمان امام زمانہ علیہ السلام کے ظہور میں تعجیل عطا فرما. بار الہ جتنے بھی حاضرین محفل میں حضرات موجود ہیں جو نیک دلی خواہشات رکھتے ہیں ان کو باریاب فرما. میرے مالک جتنے بھی مرحومین اس دار فانی سے رخصت ہوئے شاہ صاحب کے جتنے بھی بزرگ اس دار فانی سے رخصت ہوئے میرے مالک اس قبرستان میں اس امام بارگاہ میں جتنے حضرات مدفون میرے اللہ تمام کے درجات کو بلند فرما ان کی قبر کو بقائے نور فرما. میرے مالک جتنے بھی مومنین اس پر آشوب دور میں کسی بھی مصیبت پریشانی تکلیف میں مبتلا ہے میرے اللہ ان سب کو رہائی نصیب فرما. میرے اللہ جو بیمار ہیں ان کو شفا یابی عطا فرما. اور تمام دعاؤں کی ایک دعا پھر سے آقا و مولا ابن الزہراء صاحب العصر والزمان امام زمانہ علیہ السلام کے ظہور میں تعجیل عطا فرما. ایک باواز بلند صلوات پڑھیے تاکہ دعاؤں کو شرف قبولیت عطا ہو. صلی علی محمد وآل محمد. آغاز مجلس میں ایک دو اعلانات سماعت فرما لیں. انشاءاللہ 11 رجب المرجب کو اسی امام بارگاہ میں سالانہ جشن امیر المومنین علیہ السلام منعقد ہوگا جس سے ملک کے نامور ذاکرین خطاب فرمائیں گے.
تمام مومنین سے انشاءاللہ بعد از نماز مغربین تمام مومنین سے بر وقت شرکت کی استدعا ہے 11 رجب المرجب کو. اسی طرح 28 رجب المرجب کو امام بارگاہ سجادیہ پہ سالانہ مجلس عزا منعقد ہوگی بسلسلہ شہادت امام موسیٰ کاظم علیہ السلام، جس میں تابوت مولا امام موسیٰ کاظم علیہ السلام برآمد کروائیں گے ذاکر اہل بیت صادق شیرازی صاحب. بعد از نماز مغربین یہ مجلس عزا منعقد ہوگی تمام مومنین سے جو شرکت کی استدعا ہے. ابتدائی مجلس میں گزارش کروں گا ذاکر اہل بیت ذاکر عادل فیاض رائے صاحب سے کہ وہ آئے اور اپنی ڈیوٹی پیش کروائیں. قیامت کی جگہ نعرہ حیدری.